پنهنجو کائون، پنهنجو پايون. ڇا ٿو چئين؟ اسان نه ڪنهن ڏانهن ساڙ رکون، نه ڪنهن جو برو سوچون. ها بيهه بيهه ٿڪ نه ڪر. تڏي ته آهيون اڳي، پر هن اسان جي اڇي وڳي، گهڻن منافقن ۽ دشمنن جي رت آهي ساڙي ڇڏي. ڪندو چاچا. بيغيرت يار رکندا ناهيون. بيهه هاڻ مون کي الائي ڇا ٿو ٿئي مان توکي ڏسان ٿو نه. بيغيرت يار کان پاڻ ايترو احتياط ڪندا آهيون. ڪنا. جيترو ماڻهو ڇتي ڪتي کان احتياط ڪندو آ. هوڏي منهن ڪر چڪ پائيندين ڇا؟ هوڏي منهن ڪر ويهه مان ڳالهايان ٿو نه توسان. ڇو ته ڇتي ڪتي جي انجيڪشن ملي ويندي آ. پنين ٿو ڇا؟ ڇا ڪيان ٻه منٽ بيهه علاج ٿو ٿئي نه تنهنجو. پر بيغيرت ۽ منافق يار جو علاج ڪٿي به نه ملندو آ. پاڻن ساهه پٽيا. علاج ڪٿي به نه ملندو آ. مان ته چوان ٿو ماڻهو باٿ روم ۾ تڙ ڪندا آهن نه توکي لوهه واري واشنگ مشين ۾ تڙ ڪرائيندا هوندا گهمائيندا هوندا بين بين. اسان جي سامهون اهي ٽيلر ڪري نه گهمندو ڪر. نه ڪري نه ڪر نه ڪر نه ڪري. اسان اهڙا مٿي ڦريا آهيون. الله ٻي غلطي. جو اسان جو ڦري ويو بلٽ ته هن تر مان ڇا هن دنيا مان اڏائي ڇڏينداسين. اڙي هن کي سمجهايو ڇو گهران ڏند ڏئي نڪتو آهين منهنجا ڀائيجان. ڇو جو اسان ڪنهن وڏيري کان نه ڊڄندا آهيون. اي ليڙي هن کي ڪنهن جي استاد سپورٽ. نه ڪنهن امير کان ڊڄندا آهيون. وڃ بابا وڃ وڃ جان ڇڏ ننڍڙو آن ننڍڙو آن. اسان پاڻ نوابن وانگر جيئندا آهيون. استاد هن کي سمجهائي ڇڏ ٻڌائي ڇڏيس ڪنهن مغز پاڙيو ٿي اهو به ٻڌائي ڇڏيس. ۽ اميرن وانگر گهمندا آهيون. ايتري تو ۾ همت ۽ جرئت ئي ناهي جو تون ائين ڳالهائين ٿو ڇڙو تنهنجي وٽ لفظ آهن ۽ ڳالهيون. ڀڄي وڃ اوڌر تي کائڻ وارا، تون وري شينهن جو مقابلو ڪندين. استاد خيال سان ڳالهاء هروڀرو ڌڪ ڌڪ نه ڪر. تون وري شينهن جو مقابلو ڪندين. جوان آ مڃيومانء جوان آ جوان جو پٽ ٿو لڳين تون باقاعده تون مان سمجهيم تون آهي ڪو اهڙو جيڪو مون سان ڪو ٽڪرائڻ وارو اهو آ تون. مڃيومانء باقي آڱريون ڪٽائڻ اها منهنجي شان ۾ ناهي.